السلام عليكم ورحمة الله أعزائي التلاميذ السنة الأولى من التعليم الثانوي الإعدادي. مرحبا بكم في حصة أخرى من حصص الرياضيات. Donc le cours d'aujourd'hui, on va faire les quadrilatères particuliers. Donc on a déjà vu le parallélogramme, c'est l'un de ces quadrilatères particuliers. Aujourd'hui, on va continuer avec des autres quadrilatères. Donc les quadrilatères particuliers, c'est quoi? Donc les quadrilatères particuliers c'est quoi؟ les quadrilatères هما الرباعيات الخاصة، الرباعيات الخاصة زعما الرباعيات اللي عندها واحد الشكل محدد ومعلوم، سبق لكم شفتوهم في السنوات ديال الابتدائي، اللي هما المستطيل، متوازي الأضلاع، المربع، المعين إلى غير ذلك. Donc quadrilatère c'est à quatre côtés. Premièrement, on a déjà vu le premier quadrilatère, c'est le parallélogramme. On a déjà vu que c'est quoi un parallélogramme? Le parallélogramme, c'est chaque quadrilatère a chaque deux côtés opposés sont isométriques. متساويين، كل ضلعين متقابلين متساويين. Et aussi chaque deux côtés opposés sont parallèles ومتوازيان أيضا. اللي قلنا على هادو غنقولو حتى على لي زوطخ. هذا مع هذا sont isométriques et aussi parallèles. Et on a vu aussi que le parallélogramme, les diagonales de parallélogramme sont 50 au milieu de ces deux diagonales. Donc le rectangle, c'est quoi un rectangle? Un rectangle, c'est un cas particulier de parallélogramme. Donc si on prend un parallélogramme par exemple, on prend un parallélogramme comme ça ou bien comme ça, c'est un parallélogramme puisque chaque deux côtés opposés sont parallèles et aussi sont isométriques ايضا متساويان. متوازي الاضلاع امتى يولي مستطيل؟ هذا عندنا مثلا متوازي الاضلاع، اذا الى درنا بحال هكا خلينا وقف غادي يولي مستطيل. دونك شنو تبدل؟ كانت عندنا تبدل هما الزوايا. لاحظوا انه ممكن يكون متوازي الاضلاع بحال هكا، ولكن ملي غنوقفوا غيولي مستطيل. شنو تبدل؟ الاضلاع باقيين كيف ما كانوا، ما بدلش شي ضلع، يعني الاضلاع ما كبروش ولا صغاروا. شنو تبدل؟ تبدلوا الزوايا. لاحظوا لي زونغل هنا كانوا شاك لو باراليلوغرام عنده شاك دو اونغل اوبوزي سون ايزوميتريك. مني تنوقفوا بحال هكا شنو تيتبدل؟ لاحظوا بلي هاد الزوايا مثلا هاد الزاويه هي دابا صغيره تتكبر بحال هكا، دابا فاتت 90 ولات زاويه منفرجه، دابا زاويه قائمه. اذا امتى كيولي مستطيل؟ في الحاله اللي كتولي فيها زاويه قائمه. اذا متوازي الاضلاع إلا بدلت واحد شوية رجعت عنده زاوية قائمة، شنو غيولي؟ غيولي مستطيل. دونك شاك باراليلوغرام بليس ان angle carré ça devient un rectangle. Donc on peut dire que le rectangle c'est quoi? C'est un parallélogramme avec un angle carré. يعني متوازي الأضلاع إلا وقفتو كيف ما شفنا تيولي عنده زاوية قائمة وبالتالي تيولي مستطيل. إذا نقدروا نقولوا على لو rectangle c'est quoi? C'est un parallélogramme mais avec un angle droit. هذا ما عندوش هنا un angle carré ou bien un angle droit، عنده زوايا مختلفة فيها من غير 90 درجة. إلا ولات عنده زاوية قائمة فغادي يولي بطبيعة الحال ملي كتولي زاوية قائمة وحدة فأوتوماتيكيا أو تلقائيا أوتوماتيكمون غيوليو حتى الآخرين. لاحظوا ملي غتولي عندنا زاوية قائمة هنا، هذا غيكون بحال هكا مثلا متوازي الاضلاع. مني غنوقف انا هاد الزاويه قائمه غير وحده، انا باغي نوقف غير هادي، شنو تيوقع؟ حتى الاخرين كيوقفوا. سي نورمال. علاش؟ لان هاد لي دو كوتي خصهم يبقاو باراليل. باش يبقاو باراليل كيف ما تحرك هذا خاص هذا حتى هو يتحرك معاه. مشى هذا هنا، اذا كيبقاو غاديين ديما باراليل، ديما غاديين واقفين. حتى هادو باش يمشي هذا يبقى معاه باراليل ما خصش واحد يتحرك وواحد لا. إلا هذا تحرك وهذا بقى واقف ما غاديش يبقاو باراليل، غيولي واحد هذا فيه زاويه قائمه والاخر الا ما تحركش غيولي بحال هكا. هذا ما غيبقى لا باراليلوغرام لا ريكتانغل لا حتى شي حاجه، ما غيبقاش ان كوادريلاتير بارتيكولي، غيولي ان كوادريلاتير سامبل. سي ان كوادريلاتير تنقولوا رباعي ما عندوش شكل محدد، رباعي محدب يعني عنده زوايا مختلفه. واضح؟ إذا c'est quoi un rectangle? Un rectangle c'est un parallélogramme plus
un angle carré. Donc la première propriété, c'est que un rectangle, définition, un rectangle est un parallélogramme plus un angle carré ou bien un angle droit. نقدروا نقولوا un angle droit زاوية قائمة. إلا بغينا نرسموه تنرسمو بطبيعة الحال خصنا المثلث، وبالمثلث كنرسمو زاوية قائمة. إذا شنو رسمت دابا؟ رسمت un rectangle. Donc c'est un parallélogramme mais avec un angle droit. Donc يسميناه ABCD. Donc puisque un angle droit قلنا toutes les angles seront droit بطبيعة الحال، ماشي غير زاوية قائمة كيوليو ب4 زوايا قائمة، ماشي غير هادي بطبيعة الحال، حتى هادو باش يكونوا متوازيان خاصهم كلهم يوليو زوايا قائمة. واضح؟ إذا شنو المستطيل؟ المستطيل هو داك متوازي الأضلاع، إلا زدنا عليه زاوية قائمة يعني وقفناه ما بقاش مائل شي جهة غيولي مستطيل. بالنسبة لباقي الخاصيات لي ديفيرونت زوتر بروبريتي، شنو غنقولوا على الضلعين؟ مستطيل عنده كل ضلعين متقابلين متساويين ولا لا؟ بيان سور. دونك شاك دو كوتي اوبوزي سون ايزوميتريك. هادي الا كانوا فيها مثلا جوج، لا كوتي اوبوزي اوسي لا ميم ديستونس. بي سي مثلا الا كانت فيها 3 حتى لوتر كوتي اوبوزي حتى هي فيها 3. دونك شاك دو كوتي اوبوزي سون ايزوميتريك. Donc c'est BC égale AD et la distance AB égale à la distance DC. هذه بالنسبة لي distance. بالنسبة لو parallèle puisque قلنا راه لو rectangle c'est un parallélogramme donc les côtés راهم parallèles. شنو هما لي parallèles؟ عندنا AB. Deuxièmement نقول على لي parallèles donc AB راه parallèle le côté opposé اللي هو CD et aussi BC parallèle à AD et BC parallèle à AD. Les diagonales, donc la troisième propriété. شنو نقدروا نقولوا على لي دياغونال؟ بالنسبة للزوايا ديال متوازي الأضلاع كلهم زوايا قائمة متساويين 90. Donc A égale B égale C égale D égale 90 degrés. كلهم زوايا قائمة. بالنسبة لي دياغونال القطرين ديال المستطيل، شنو نقدر نقول على القطرين؟ واش غادي يبقاو غيتلاقاو في النص ديال متوازي الأضلاع؟ قلنا عنده قطرين كيتقاطعوا في النص ديالهم. بالنسبة للمستطيل واش غيتبدلوا؟ لاحظوا بلي القطرين كانوا بحال هكا، كان واحد كبير، هذا مثلا كبار من هذا مختلفين. ملي غنوقف بحال هكا شنو غيوقع للقطرين؟ غادي يوليو متساويين. اذا غناخذ مثلا نمشي نعبر هاد القطرين نشوف شحال المسافه ديالهم باش نتاكد. غنلقى مثلا في هذا كاينه 6 اولا 24 سنتيمتر، 24 سنتيمتر. اذا هنا كاينه 24 سنتيمتر. نشوفوا l'autre diagonale donc aussi 24 cm. 24 cm. donc on dit que هذه مختلفة على متوازي الأضلاع في القطرين، ولكن باقي عنده القطرين كيتقاطعوا في المنتصف ولا لا؟ نشوفوا ونتأكدوا. إذا لاخدينا البركار مثلا ووضعناه في هاد لو بوان، خاص يكون هاد المسافة بي خاصها تكون قد دي. إذا لاحظوا باللي هاد المسافة اللي عبرنا على بي هي نفس هاد المسافة اللي لها بي. دونك ملي غندور البركار للطرف الآخر غنلقى ها هي كدوز من دي. نشوفوا نفس القياس، هادي كدوز من بي غنلقاها كدوز حتى من سي. علاش؟ لأن قلنا لي دياغونال سون ايزوميتريك، متقايسين يعني إلا درت واحد الدائرة غادا تمر ليا على جميع النقاط، ما غاداش تمر. اذا الدائره غدوز ليا من بي و سي و ا و دي. شنو نقدروا نقولوا؟ انهما متقايسان. دونك لي دياغونال
Les diagonales sont isométriques. Les diagonales sont isométriques. C'est-à-dire que la distance BD هذا مختلف على متوازي الأضلاع، ما عندوش القطرين متقايسين، عنده غير كيتقاطعوا في النص ولكن واحد كبير وواحد صغير. إلا ولاو القطرين متقايسين أيضا كيولي مستطيل. دونك بي دي إيكالا أ سي. إلا سمينا هذا مثلا أو لو سونتر دو ريكتانجل، أو دونك quatrièmement أو est le milieu des deux diagonales de BD et de les diagonales اللي هما BD و AC et AC. العكس صحيح. إلا كان عندنا واحد الرباعي ما عارفينوش شنو هو، ولكن ولات عندنا واحد المعلومة، عطاونا واحد المعلومة كتقول باللي هذا الرباعي له قطرين متقايسين قد هذا القطر قد هذا القطر. هذا مثلا فيه 4 سنتيمتر، هذا فيه 4 سنتيمتر، وكيتقاطعوا في النص ديالهم. مثلا واحد البوان او هنا كاينه جوج، هنا كاينه جوج، عاوتاني هذا هنا كاينه جوج، هنا كاينه جوج. هذا الرباعي الا رسمتوه شنو غادي يكون؟ بطبيعه الحال غادي يكون ان ريكتانجل بويسكو عنده لي دياغونال ايزوميتريك اي سو كوب ou bien 50 au milieu de ces deux diagonales كيتقاطعوا في النص ديالهم بجوج. اذا هذا الرباعي الا رسمتوه شنو غنلقاه؟ غنلقاه مستطيل. علاش مستطيل؟ حيت لي دياغونال ديالهم متقايسين قطرين وكيتقاطعوا في النص ديالهم، يعني العكس تاع الخاصيه. الا كان مستطيل راه قطراه متقايسان وكيتقاطعوا في النص. الا كان واحد الرباعي قطراه كيتقاطعوا في النص ومتقايسان اذا راه مستطيل. دونك سي le premier quadrilatère, on a fait les différentes propriétés de ce quadrilatère, le rectangle. On va faire un exercice. ABC est un triangle rectangle en A. On te laissera une zaouia A. Et I, le milieu de côté BC. Le milieu de côté BC ou de segment BC. Tracez la figure. Tracez un point D, le symétrique de A par rapport au point I, la symétrique centrale. Montrez que ABDC est un rectangle. Donc on trace la solution. C'est un triangle rectangle en A. Et I, le milieu de segment BC. Le segment BC, son milieu, donc on calcule la distance BC et on la divise par 2. عندنا هنا سيدي شحال؟ 24 تقريبا 22.4 تقريبا هنا. Donc c'est I, le milieu. هذه هي le point I. Tracez un point D, le symétrique du A par rapport au point I. Point D symétrique de A par rapport à I. Donc I, le milieu de AD. Et il y a le centre de symétrie. Donc D, il y a le symétrique de A par rapport à I. Le symétrique de A par rapport à I. Le symétrique central conserve la distance. Donc, c'est-à-dire que I est le milieu de BC. On a le milieu de AD. On a aussi I, le milieu de BC. Donc, la question, c'est le point D.
Donc, comment faire pour montrer que ABDC est un parallélogramme? Montrer, on va utiliser des propriétés. Donc, شنو هي الخاصية المناسبة باش نبينوا أن هذا راه مستطيل؟ واش عندنا شي معلومات على الأضلاع؟ ما عندناش معلومات لا متوازيان ولا تقايس. نفس الشيء بالنسبة للضلعين A B و D C. عندنا شي معلومات على القطرين لي دياغونال. وي عندنا دي زانفورماسيون ولا دي دوني sur les diagonales. شنو هما هاد المعلومات اللي عندنا؟ عندنا I le milieu de BC. Et aussi on a D le symétrique de A par rapport à I. C'est-à-dire que I est le milieu de DA. شنو قلنا اش كتقول لك propriété؟ إلا كان عندنا لي دياغونال ديال واحد لو كوادريلاتير كيتقاطعوا في الميليو ديالو، شنو غادي يكون هذا الكوادريلاتير؟ خاص ما عندناش معلومات واش هما متقايسين، عندنا غير معلومات باللي اي هي لو ميليو دو دو دياغونال. دونك سي ان باراليلوغرام. الخاصيه ديال متوازي الاضلاع، القطرين الا كانوا كيتقاطعوا في النص هذا راه متوازي الاضلاع. مزيان. متوازي الاضلاع امتى كيولي مستطيل؟ كيولي مستطيل قلنا الا كانت عنده زاويه قائمه، لو وقفته ما بقاش مايل ولا واقف. واش هنا كاينه شي زاويه قائمه؟ كاينه زاويه قائمه لاننا رسمنا مثلث ا بي سي triangle rectangle en A. Donc on écrit la démonstration. Donc شنو قلنا؟ on a I le milieu de BC. عندنا في المعطيات هذه ها هي I le milieu de BC. on a I le milieu du BC. Et D le symétrique de A par rapport à I. C'est-à-dire que I est le milieu de AD aussi. Et I le milieu du AD aussi. علاش؟ car D est le symétrique de A par rapport à I. Car D est le symétrique du A par rapport à I. Donc I a milieu ديال AD. alors هاد لو كوادريلاتير بما ان عنده اي نقطه التقاطع ديال لي دو دياغونال ديالو في النص ديالهم بجوج. دونك سو كوادريلاتير est un parallélogramme. alors ABDC ABDC est un parallélogramme. est un parallélogramme. ها هو باراليلوغرام. علاش كيفاش غيولي مستطيل؟ امتى كيولي قلنا مستطيل؟ الا كانت عنده زاويه قائمه. واش عندنا هنا شي زاويه قائمه؟ عندنا ا زاويه قائمه وبالتالي راه غادي يولي مستطيل. et puisque A est un angle droit, donc ce quadrilatère serait un rectangle. et puisque ABC un triangle rectangle en A, et puisque A est un angle droit. C'est un angle droit. C'est un angle A. Et puisque A est un angle droit, et puisque ABCD est un triangle rectangle en A, donc ce quadrilatère serait un. Et puisque A est un angle droit. علاش؟ لأن ABC قائم زاوية في A. donc ABDC ماشي CD بالترتيب، خصنا نحافظوا على الترتيب. ABDC est un rectangle.
Et comme ça, on a fini la partie de rectangle. On se retrouve dans les autres quadrilatères particuliers.